کلام دی فرمائش ہے جناب صاحب حسین صاغر صاحب اماں حلیمہ سعدیہ حضور نو اپنی گود وچ لے کے بیٹھی ہیں تے 14ویں دا چند چمکیا تے آپ 14ویں دے چند نو مخاطب ہو کے آکھدی نے کہ توں چند سونا ہے کہ میرا چند سونا ہے سبحان اللہ دی آواز نہیں آئی توں چند سونا ہے کہ میرا چند سونا ہے ذرا منظر سامنے رکھنا میں فرمائش یا کلام پیش کر رہے ہیں میرے چن نو ویکھ کے چنا اس کلام تے بولنا پینا ہے میرے چن نو ویکھ کے چنا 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 میرے چن چنا میرے میرے چن چنا میرے کہ میرے چن نو ویکھ کے چنا میرے چن نو ویکھ کے چنا ہلو دوک لوگاں واسطے اور ہلے سکھن لوگاں واسطے توں گھٹ خصوصی جناب صاحب حسین ساگر صاحب آپ کی نظر توں گھٹ جانے چند مخاطب کے کیا آتی ہیں کہ توں گھٹ جا توں گھٹ جانے جانے کہ تو گھٹ جانے جانے پر حسن کی جانے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ لجپال لجپال پیر سیال پیر سیال اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید ماشاءاللہ فخری اہل سنت سرمایہ اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا مفتی محمد آصف اقبال رضوی صاحب تشریف لے آئے نے میں تمام عاشقان مصطفیٰ دی طرفوں دل دیاں تھا گہرائیاں نال خوش آمدید کہاں گا سارے ایک واری دوویں ہاتھ بلند کر کے بلند آواز نال بولو سبحان اللہ گٹے دا جیڑا
حسن کی جانے انا چنا ہن کانو پانے میرے چننو اے